اج نی رات سی ہے لیلۃ القدر نی رات۔ اس رات اللہ تعالیٰ نے فرشتیاں نا نزول ہونا ہے زمین پر۔ اس ٹائم ہی ہے تو اس بعد جمعہ مبارک، مطلب کہ دو دو چیزاں ایک دیہاڑے وچ ہی مبارک۔ کلر سیداں ہی موجود ہے، کلر سیداں جو اگر پچھے کوئی جاساں تو پھر بھی کوئی جمعہ پڑھنا ہوسی۔ اے جیڑی فوٹیج سی، اے جمعۃ الوداع نی سی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج میں موجود ہاں، جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، تحصیل کلر سیداں اور ضلع راولپنڈی۔ اے مین شہر اس ویلے موجود ہاں۔ اتھا اج آئے ساں، کم سی آ، صبح نا ٹائم ہے، سویلے نے 7۔ رمضان مبارک نے روزے بڑے تیزی نال گزری رہے۔ اج روزہ 27 تے باقی ترے یا دو روزے ہور رہی گئے تے اے کمپلیٹ ہوئی جاسن۔ اج نی رات سی ہے لیلۃ القدر نی رات۔ اس رات اللہ تعالیٰ نے فرشتیاں نا نزول ہونا ہے زمین پر۔ تے باقی اس رات تساں خوب عبادتاں وی کیتیاں ہوسن، اللہ تعالیٰ نی رحمت واسطے دعا وی کیتی ہوسی ہے کہ ساڑے پر اللہ تعالیٰ نی رحمت برسنی رہے۔ تے باقی اج جمعہ مبارک وی کہ اج افتتاحی وی ہے، تے اس بعد جمعہ مبارک، مطلب کہ دو دو چیزاں ایک دیہاڑے وچ ہی مبارک۔ تے اساں اللہ تعالیٰ سے دعا کرنے کہ ساڑے پر اپنی رحمت اس طرح بنائی رکھے۔ تے باقی اج تکنے آں جمعہ کتھا پڑھنا ہونا، کیونکہ اج کلر سیداں ہی موجود ہاں، کلر سیداں جو اگر پچھے کوئی جاساں تے پھر وی کوئی جمعہ پڑھنا ہوسی۔ کوشش کرساں کہ جمعہ اپنے علاقے چ پڑھنا ہویا، اگر نہ اتھا پڑھنا ہویا تے پھر ہن تکنے آں ساڑا اج جمعہ کتھا رہنا۔ جی ماڑے دوستو، کلر سیداں سوں واپسی ہوئی چکی ہے تے اپنے علاقے چ آئی چکے ہیں، اپنے گھر آئی چکے ہیں۔ تے ہن جلساں جمعہ پڑھساں، کیونکہ جمعے نا ٹائم ہوئی چکیا ہے۔ اے جمعہ جیڑا سی رمضان مبارک نا آخری جمعہ سی، جس کی جمعۃ الوداع وی آخیا جانا۔ مسجد تکی تے بازار تکی تساں پتہ لگی گیا ہوسی ہے کہ اج اساں جمعہ کتھا پڑھنا ہے۔ اج اساں جمعہ پڑھنا ہے خادم آباد مسجد، فیضان الاسلام اس نا ناں ہے۔ اے مسجد زیر تعمیر ہے۔ اس مسجد جاساں جمعہ پڑھساں، کیونکہ اج اپنے علاقے جمعہ پڑھنا ہے، کیونکہ جمعۃ الوداع ہے تے آخری جمعہ جیڑا اپنی مسجد ہی پڑھنا ہے۔ دین و دنیا دیے، مال اور زر دیا، حور و غلماں دیے، خلد و کوثر دیا، دامنِ مقصدِ زندگی بھر دیا، ہاتھ جس سمت اٹھا غنی کر دیا، موجِ بحرِ سماعت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ لامکاں کی جبیں بہرِ سجدہ جھکی، رفعتِ منزلِ عرشِ اعلیٰ جھکی، عظمتِ قبلۂ دین و دنیا جھکی، جن کے سجدے کو محرابِ کعبہ جھکی، ان بھووں کی لطافت پہ لاکھوں وبارك وسلم وصل عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى على رسول خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. جی ماڑے دوستو، جمعہ پڑھی تے اساں باہر نکلتے ہیں تے اے پاپا ہور آوازاں ماری رہے، 200 نے 2.5 کلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ مالی آواز نہیں جانا پیا تساں کی۔ میں جانا پیا۔ کیا ناں ہے سوہنا؟ تنویر۔ تنویر، کئی جا سوں؟ ڈڈیال تو۔ ڈڈیال تو، ڈڈیال تو۔ ڈڈیال ترٹا سے تو نہیں ہو؟ ترٹا۔ کیا بیچی رہے ہو؟ اے خربوزے ہی روزے بیچنا۔ اے کھکڑی پیلی کیاں ہوئی گئی؟ ویسے ہونی پیلی ہے۔ ہونی پیلی ہے۔ میں کوئی پریشانی کی وجہ سے ہوئی ہے۔ 200 نے 2.5 کلو با، 200 نے 2.5 کلو۔ چاچا ہوراں ساتھ تولو ہے۔ 300 نے 4 کلو۔ السلام علیکم چاچا۔ چاچا کیا حال ہے؟ 200 نے 4 کلو۔ ٹھیک ہو؟ کھکڑی کنی رہے ہو؟ اے ٹک لوائی کنی آئے؟ واری دینا پیا۔ واری دینا پیا، منڈا چنگا ہے۔ تو ویسے یہ بازارے کیا ریٹ چلی رہیا؟ بازارے تے مہنگے دینے، 150 روپیہ کلو دینے پے۔ تے اتھا 250 روپیہ، 200 روپیہ 2.5 کلو۔ بازارے والے مہنگا دینے۔ تے کیا انہاں دھپے رکھیا، اندروں خراب ہی نہ نکلنا؟ خراب سی۔ اس وجہ سے سستی دے رہے۔ اور سناؤ، مال بکی رہیا؟ عوام کنی رہی ہے؟ تے جمعہ مبارک ہووے تساں کی، رمضان مبارک نا۔ اور وی پاپا لبے، انہاں دمانا لایا ہویا۔ آوازاں ماری رہے عوام کی، اچھو دمانا کنو۔ السلام علیکم۔ السلام۔ پاپا کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر اللہ جی۔ کیا ناں ہے سوہنا؟ عمران۔ عمران فرام کہڑی جا سوں؟ ڈڈیال ترٹا۔ ڈڈیال ترٹا سوں آئے بھائی اتھے دمانا بیچنے واسطے۔ تے دمانا بکی رہی ہے؟ بکی رہنا ہے جی۔ تے بڑا ڈفرنٹ رنگ ہے اس دمانے نا۔ جی۔ یہ رنگ اس نے آپ کو کیتا نے، کیا وجہ؟ یہ نائچ باغاں نا نا۔ باغاں نا ہے۔ کسا کلو ہے؟ کلو صاحب کو یہ دانا 200 روپیہ نا جی، رمضان شریف ہے، سستا ہے۔ تے کتنا ہوسی ہے ایک دانا؟ ایک دانا ہوسی نا جی 6-7 کلو۔ 6-7 کلو ہوسی ہے۔ تے کیا ریٹ پے نے؟ یہ بایا نے 200 روپیہ نا دانا۔ 200 روپیہ نا دانا، ویسے کلو جیڑا ہے نا، او 50 روپیہ ہے۔ جی۔ جی چاچا۔ ہاں جی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کن دانے دمانا؟ جی، جی۔ چیک بھی کرایا نے؟ ہاں جی۔ پکا وا؟ پکا وا۔ اب کوئی مٹھے نے پتہ کوئی۔ ظاہر ہے، ہن مٹھا بھی تو نکسی پکا وا۔ اے چیک کری تے دینے۔ روز اچھنے ہیں۔ جمعے، جمعے۔ جمعے۔ ہفتے بعد۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، سب سو سے ٹھیک ہے۔ اج کوئی نویں فلم بنان لگے ہو؟ اج میں تساں کی دسی رہا عوام کی کہ ملک صاحب ہی آئے۔ ماشاءاللہ۔ کیا کنی رہے ہو؟ آ کھکڑیاں کنیاں، نکے میں آ گار۔ واہ جی واہ۔ کی کنیاں نے؟ جی، کھکڑیاں کنیاں۔ کتنیاں کنیاں نے؟ یہ سرکار کوئی مالا دیتی ہے 250 روپیہ 4 کلو۔ 4 کلو۔ تو جمعہ پڑھیا نے؟ جی، جمعہ انشاءاللہ۔ اج جمعۃ الوداع سی ہے۔ جمعہ۔ تو مبارک ہے سائیں۔ خیر مبارک۔ اس بعد مبارک۔ خیر مبارک، تو سائیں، اس طرح روزہ بھی مبارک ہوا ہے۔ اس طرح روزہ بھی، آج اللہ تعالیٰ لگا کے الوداع اسی جمعہ۔ تو باقی روزے ٹھیک گزرے؟ بہت اچھے، بہت اچھے۔ 300 نا 5 کلو خربوزہ تڑی، 300 نا 5 کلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ ٹھیک ہو؟ کیا بیچی رہے ہو؟ اے خربوزہ کھکڑی نے۔ اے کہ تساں نی کھکڑی گھٹ پیلی ہے تو اگے چیک کرائی ہے، زیادہ پیلی سی۔ بس اے نسل ہونی نے انہاں کھکڑی۔ اے کیڑی نسل ہے؟ اے چنگا خربوزہ سی چٹا۔ نسل پتہ ہی کون سی؟ کیا ناں ہے سوہنا؟ ندیم۔ کیڑی جا سوں؟ چورا موڑ۔ چورا موڑ۔ سارے ادھروں ہی آئے ہو ادھر؟ سارے ادھروں آئے۔ کیاں ڈھلائی ادھر لگنی تے رنے آئی جانے ہو۔ تے کیا بیان ہے ریٹ اس نا؟ 300 نی 5 کلو۔ 300 5 کلو۔ او سستی نہیں سی؟ 200 روپیہ 2.5 کلو۔ تے 400 نی 5 کلو بننی ہے، 300 نی 5 کلو۔ ہاں، مطلب مہنگی پینی ہے۔ اے نکی کیاں آ سائز وچ؟ کوئی نکی ہے، کوئی بڑی ہے۔ لوگ موٹی موٹی چائی کنی جانے نا۔ موٹی کنی جانے، نکی چھوڑی جانے۔ ہاں۔ نکی پھر گفٹ دئی اوڑنے اسو۔ نہ، نہ، گفٹ نہیں، باقی، 300 نی دھڑی ہے۔ باقی جمعہ پڑھیا نے؟ جی، انشاءاللہ۔ انشاءاللہ۔ اج کیا جمعہ سی ہے؟ آخری الوداع۔ الوداع۔ جی۔ تے مبارک نے اس نی۔ خیر مبارک۔ تے باقی اس طرح روزہ سی، اس نی مبارک نے۔ خیر مبارک۔ اتھے بازاری موجود ہاں، اساں کی ایک ہور سبزی والی گڈی لبھی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابرا، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا ناں ہے سوہنا؟ ماڑا ناں عامر۔ عامر فرام؟ فرام عامر کمار۔ تے کدھر آج آئے ہو؟ اساں اے سبزی بیچنے آں۔ سبزی بیچنے، باقی فروٹ بیچنے پہ، ساریاں گڈیاں فروٹاں والیاں، سو سبزی آندی، کیا وجہ؟ بس ایک کوئی ہونی نا زیادہ جی، وے پھر نہیں بکنا، ایک بندے نی سبزی وے پھر بکنی۔ تے کیا کیا لبھی جانا سانوں؟ ساری سبزی لبھی جانی۔ ساری سبزی آیا؟ جی۔ گوبھی آیا؟ گوبھی اس ٹائم ختم ہوئی۔ اے کیا وجہ؟ انہاں نے سو ساری سبزی آیا تھا، انہاں نے کوئی مٹر آیا؟ مٹر ختم ہوئی۔ اے کیا جی، میں جیڑا ناں کے ناوے سو لائی کوئی۔ آلو آیا؟ آلو ہے نہیں۔ آلو آیا؟ ہاں۔ کوئی سائیڈ پر رکھیا ہونا، سامنے نہیں رکھیا ہونا۔ یہ گل۔ تے باقی تساں جمعہ پڑھیا؟ جمعہ پڑھیا۔ تے کیہڑا جمعہ سی اج؟ اج جمعہ سی، جمعۃ الوداع، آخری جمعہ سی رمضان نا۔ تے مبارک نے اس نی۔ جی۔ تے باقی روزہ آیا؟ جی، روزہ ہے۔ کتنا؟ روزہ انشاءاللہ پورا ہے۔ پورا پورا ہے۔ جی۔ ماشاءاللہ جی، تساں گرمی چ وی کم وی کرنے ہو، بس۔ تے روزے وی تساں پورے پورے رکھے۔ بس الحمدللہ۔ اللہ تساں کی اس اجر دے۔ جی ماڑے دوستو، اج تساں فوٹیج چیک کیتی ہے، یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ اے جیڑی فوٹیج سی، اے جمعۃ الوداع نی سی ہے۔ تے اپنیاں عبادتاں ہی اساں کی یاد رکھیا کہ اللہ تعالیٰ ساڑے پر اپنیاں رحمتاں نزول فرمائی رکھیا۔ تے باقی جیڑیاں تساں عبادتاں کرنیاں صرف رمضان مبارک نی حد تک نہیں کرنیاں، اے اس تو بعد وی تساں جاری اور ساری رکھنیاں، کیونکہ اللہ تعالیٰ اساں کی جب پیدا کیتا، اپنی عبادت واسطے ہی پیدا کیتا، اس گلا ہی اساں کی نہیں بھولنا چاہیے۔ تے باقی تساں نی خدمت اسے طرح نئی نئی فوٹیج گھنی تے حاضر ہونے سے۔ تب تک دو اجازت، اپنی دعائیں یاد رکھیا، فی امان اللہ۔